بسم اللہ الرحمن الرحیم۔ ذی قدر مشائخ عظام، علماء کرام، ثنا خوانان مصطفیٰ، عاشقان رسول پاک۔ سب توں پہلے دعا ہے اللہ کریم اپݨے پیارے حبیب دے طفیل تہاݙی اور ساݙی حاضری منظور و مقبول فرمائے۔ آمین، آمین، آمین۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ تمام حاضرین محفل ہک دفعہ بآواز بلند میرے حضور دے دربار گوہر بار دے اندر درود شریف دا نذرانہ پیش فرما۔ صل علی سیدنا مولانا محمد و آل محمد۔ ٹائم باقی ڈھیر سارا تھی ڳئے۔ تساں تھوڑے جئیں ایویں 2، 4 منٹ دی حاضری ہے۔ ہک ݙوہڑا ہے میری طرفوں اور تمام حاضرین محفل دی طرفوں۔ بسم اللہ۔ سرکار دو عالم دے دربار گوہر بار اچ ہک فریاد ہے۔ ارشاد۔ مرشد، او ہے جو ساکوں اپݨے کول سݙا سئیاں۔ اے جتنے لوگ محفل اچ ٻیٹھن، یا رسول اللہ، ساکوں ساریں کوں مدینے دی زیارت کراؤ، آپے زیارت کراؤ۔ آمین۔ ساکوں اپݨے کول سݙا سئیاں، تیݙے شہر دی خاک تے سم گھنسوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساکوں اپݨے کول سݙا سئیاں، تیݙے شہر دی خاک تے سم گھنسوں۔ واہ واہ۔ تیݙے ناں دے نال عقیدت ہے، تیݙیاں نعتاں پڑھ پڑھ جھم گھنسوں۔ واہ واہ، واہ واہ۔ تے مدینہ ہوسی کریسوں کیا؟ کچھ گودڑی، ہتھ وچ کاسے چا۔ آہا۔ تیݙے شہر دیاں ڳلیاں گھم گھنسوں۔ واہ واہ، واہ واہ۔ چلو پندیں سبقت کہیں ویلے، تیݙا روضہ پاک تاں چم گھنسوں۔ آہا، واہ واہ، واہ واہ۔ چلو پندیں سبقت کہیں ویلے، واہ واہ، واہ واہ۔ تیݙا روضہ پاک تاں چم گھنسوں۔ واہ واہ واہ۔ ایہو سوچ کے اکھیاں وس پئیاں۔ اچھا۔ ساݙی مونجھ مرے تیݙا وڄ تھیوے۔ آہا، واہ واہ، واہ واہ۔ ایہو سوچ کے اکھیاں وس پئیاں۔ ساݙی مونجھ مرے تیݙا وڄ تھیوے۔ ہنجھوں پاند پسائے تہوں پپلیں دے۔ اچھا، اچھا۔ منظور متاں کوئی چڄ تھیوے۔ آہا، واہ واہ، واہ واہ۔ ہنجھوں پاند پسائے تہوں پپلیں دے، منظور متاں کوئی چڄ تھیوے۔ مرشد، سروں ننگے ہیں کڄ منگدے ہیں۔ آہا۔ احسان ایہو سئیں اڄ تھیوے۔ واہ واہ۔ جے جاڳدیں سبقت نئیں ملدے، چلو خواب اچ آؤ ساݙا حج تھیوے۔ آہا، آہا، واہ واہ واہ۔ جے جاڳدیں سبقت نئیں ملدے، چلو خواب اچ آؤ ساݙا حج تھیوے۔ واہ واہ واہ۔ اے جیڑھی محفل اچ اساں ٻیٹھے ہیں، میں ایویں تھوڑے تھوڑے ہر سمتوں کجھ نہ کجھ تہاکوں میں سݨوا ویساں۔ بسم اللہ، بسم اللہ۔ ایں محفل دے حوالے نال جیڑھی محفل اچ تساں اساں آئے ٻیٹھے ہیں۔ بے شک، بے شک۔ جو ساݙا کہیں نال کہیں شے دا جھیڑا تاں نئیں۔ اچھا۔ اساں کہیں کوں نی روکیا نہ آوے اتھاں۔ اچھا۔ ساݙا کہیں نال کہیں شے دا جھیڑا تاں نئیں۔ اساں کہیں کوں نی روکیا۔ اساں کہیں کوں نی روکیا نہ آوے اتھاں۔ اے تاں محفل ساݙے پاک عربی دی ہے، اساں دعوت ݙیندوں آ کے ٻاہوے اتھاں۔ واہ واہ واہ، واہ واہ۔ اے تاں محفل ساݙے پاک عربی دی ہے، اساں دعوت ݙیندوں آ کے ٻاہوے اتھاں۔ پر ایہا شرط ہے جیڑھا آوے اتھاں۔ اچھا۔ با ادب تھی کرئیں سر جھکاوے اتھاں۔ آہا۔ تے کیا کرے، دل کوں حاضر کرے سئیں دے دربار وچ۔ واہ واہ۔ تسبیح صل علی دی سݨاوے اتھاں۔ خوب ہے۔ تے مارے نعرہ رسالت دا خوش تھی کرئیں۔ اچھا۔ یا نبی، یا نبی اڄ کریندا رہے۔ اچھا۔ اے اوݙو عرشاں اتے ہک فرشتہ وݙا، اوندی تختی گناہ دی مٹیندا رہے۔ آہا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ واہ واہ واہ۔ پہلے پہلے میں ہک رباعی پڑھی ہے حضرت شیخ سعدی سرکار دی۔ بالغ العلیٰ بکمالہ۔ او ایسی خوبصورت رباعی ہے کہ جیندے ترائے مصرعے سرکار نے بݨائن۔ بالغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ چوتھا مصرع نہیں بݨ آیا۔ میݙے حضور نے کرم نوازی فرمائی، انہاں کوں عالم خواب زیارت عطا فرمایا نے۔ تے سرکار فرمایا شیخ سعدی سئیں کوں، تساں ساکوں اپݨا جیڑھا ساݙا شان لکھے وے، او تاں سݨواؤ۔ انہاں او شعر سݨویندے پئن، ہتھ ٻدھے، عرض کہ یا رسول اللہ، اساں تاں ایہو لکھے۔ اڄاں او ترائے مصرعے لکھے نے، چوتھا تاں نہ بݨ آیا ہا۔ ارادت فرماوݨ لڳن جو چوتھے مصرعے دی عرض کروں، جو سرکار اے تاں ترائے لکھے ڳئن، چوتھا تاں نہیں بݨ آیا ساݙے کولوں۔ او انہاں دی ارادت کریں، پہلے حضور فرمایا، ایندے اڳوں لا ݙیو، صلوا علیہ وآلہ۔ واہ، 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 واہ۔ یعنی اے او رباعی ہے جیندے وچ خود میݙے حضور دا مصرع لڳا کھڑے۔ واہ، واہ، واہ۔ ہݨ میں عرض کریساں سئیں دی بارگاہ چ، حضرت پیر سید طالب حسین شاہ صاحب رحمت اللہ علیہ، آپ دے کولوں جیڑھی قرب وچ ساݙی او الڳ ٻہہ کے جو سݨدے ہن، اوندے چوں ہک چیز میں جناب کوں پیش کرینداں، کیونکہ آپ نے ذکر کیتا انہاں دا۔ واہ واہ۔ او ایہا ہے، ایہی رباعی دا شان ہے جیڑھی میں اپݨی فکر نال لکھے۔ ہݨ تساں وی تھوڑے جے نال تھیسو، توجہ فرمیسو۔ بسم اللہ۔ تساں میری ڳالھ کوں صرف سمجھا ہے، توجہ کرا ہے تساں۔ اے جو چندر ہے یا ہے چاندنی، اے جو چندر ہے یا ہے چاندنی، اے جو رنگ ہے یا ہے روشنی۔ واہ واہ۔ اے جو نور نور ہے پالکی۔ واہ۔ اے جو برق برق ہے آگہی۔ واہ واہ۔ اے جو سوچ سوچ دیاں وسعتاں۔ اے جو تہہ بتہ بݨی کہکشاں۔ واہ واہ۔ اے جو سوچ سوچ دیاں وسعتاں، اے جو تہہ بتہ بݨی کہکشاں۔ اے جو بے ثباتی ثبات ہے۔ واہ واہ۔ اے جو ݙینہہ ہے یا اے رات ہے۔ واہ۔ اے جو پاݨی مٹی توں اڳ ہوا۔ یا اے روح سر کولوں ماسوا۔ واہ واہ۔ یا اے کائن ساریاں کثافتاں۔ واہ واہ۔ یا اے کائن ساریاں لطافتاں۔ آہا۔ یا کوئی ایں توں پرتے کمال ہے۔ آہا۔ یا خیال دا وی خیال ہے۔ آہا، واہ واہ واہ، واہ واہ۔ یا کوئی ایں توں پرتے کمال ہے، یا خیال دا وی خیال ہے۔ یا کوئی اوں توں پرتے مقام ہے۔ اچھا۔ یا او کن دا پہلا کلام ہے۔ آہا، واہ واہ، بے شک، بے شک۔ واہ واہ واہ، واہ واہ۔ یا خیال دا وی خیال ہے۔ آہا، آہا۔ یا کوئی اوں توں پرتے مقام ہے۔ یا او کن دا پہلا کلام ہے۔ کن تھئی ہے، کائنات بݨی ہے، یا او کن دا پہلا کلام ہے۔ واہ واہ۔ جݙاں فکر اڳتے مزید ڳئی۔ واہ واہ۔ تاں مقام اعلیٰ تے دید پئی۔ اچھا۔ او حدیث پاک وی یاد آئی۔ اچھا۔ ساݙے نور کولوں ہے کل خدائی۔ آہا، واہ واہ، واہ واہ۔ واہ واہ واہ، واہ واہ۔ ڳالھ کوں غور نال سݨو، تساں تھوڑی جئی، میں آپ وی عمر دا تقاضا ایہو جیہاں ہے، کافی دیر تھی ڳئی ہے۔ صحیح۔ لیکن تساں غور کرو، میں تاں اتھوں کولوں ڳالھ کتھاں کن کولوں پرتے گھن ڳیاں۔ واہ واہ۔ اے جو چندر ہے یا ہے چاندنی، اے جو رنگ ہے یا ہے روشنی، اے جو نور نور ہے پالکی، اے جو برق برق ہے آگہی، اے جو سوچ سوچ دیاں وسعتاں، اے جو تہہ بتہ بݨی کہکشاں، اے جو بے ثباتی ثبات ہے، اے جو ݙینہہ ہے یا ہے رات ہے، اے جو پاݨی مٹی تے اڳ ہوا، اے جو روح سر کولوں ماورا، یا اے قائم ساریاں کثافتاں، یا اے قائم ساریاں لطافتاں، یا کوئی ایں توں پرتے کمال ہے، یا خیال دا وی خیال ہے۔ اچھا۔ یا او کن دا پہلا کلام ہے، یا کوئی اوں توں پرتے مقام ہے۔ آہا۔ جݙاں فکر اڳتے مزید ڳئی، آہا، تاں مقام اعلیٰ تے دید پئی۔ آہا۔ او حدیث پاک وی یاد آئی، ساݙے نور کولوں ہے کل خدائی۔ او مقام اعلیٰ مقام ہا۔ آہا۔ او جتھاں سعدی محو کلام ہا۔ آہا، آہا۔ اوں مقام تے ٻی کئی شے نہ آئی، حضرت شیخ سعدی سئیں دی آواز میݙے کنے آئی ہے۔ آہا۔ تے حضرت شیخ سعدی سئیں اتھاں کیا فرمیندے پئے ہن؟ بالغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، واہ، واہ، واہ۔ حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ واہ، واہ۔ ول میکوں یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ ول کیا تھئے؟ میکوں آپ کوں خیال ہے جو مشتاق صدقہ توں وی کوئی شعر لکھے نہیں۔ شعر لکھن تاں حضرت شیخ سعدی سئیں لکھن۔ میݙے حضور دا شان لکھے تاں انہاں لکھے۔ واہ واہ۔ ول کیا تھئے؟ جھکی شرم کولوں میݙی نگاہ۔ او مقام اعلیٰ مقام ہا، جتھاں سعدی محو کلام ہا۔ اتھاں کیا تھئے؟ جھکی شرم کولوں میݙی نگاہ، پناں فکر وچ اوندی بارگاہ۔ کیتی عرض قدمیں تے سر جھکا، میݙا مرشدا، میݙا ہادیا، تیݙا ذوق محو جمال ہے، تیݙا شعر کتنا کمال ہے۔ واہ، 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 واہ۔ کیڑھا شعر؟ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، واہ، واہ۔ ݙتا اذن عاشق باصفا۔ واہ، واہ، واہ۔ حضرت شیخ سعدی سئیں ٻول پئے، انہاں حکم فرمایا، کیا؟ ݙتا اذن عاشق باصفا۔ ایندا چوتھا مصرع وی سݨ ذرا۔ اے رسول پاک دی ہے عطا۔ او سئیاں کیڑھا مصرع؟ فرمایا نے، صلوا علیہ وآلہ۔ واہ، واہ، واہ۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اے ٹھیک ہے سجھ تے چند تارے، ݙینہہ رات دا مالک اللہ ہے۔ اے ٹھیک ہے سجھ تے چند تارے، ݙینہہ رات دا مالک اللہ ہے۔ تساں ہݨ اللہ تہاکوں زبان ݙتی ہے نا، ہݨ میݙے نال کیا کریسو، جیڑھے اللہ دا ناں آوے، ول میں نہ، تساں نال رل کے ناں گھنسو۔ بے شک۔ کوئی زبان خاموش نہ رہے ہݨ۔ بسم اللہ۔ اے ٹھیک ہے سجھ تے چند تارے، ݙینہہ رات دا مالک اللہ ہے۔ سارے ٻولو نا تساں۔ اللہ ہے۔ یار اتنی میکوں پتے ڈھیر سارا ٹائم گزر ڳیا، لیکن آخر تے 10، 15 منٹ کیتے، 10 منٹ کیتے تساں اتنا نہیں ٻول سڳدے۔ بسم اللہ، بسم اللہ۔ اے ٹھیک ہے سجھ تے چند تارے، ݙینہہ رات دا مالک، آواز اللہ ہے۔ آواز، اللہ دا ناں گھنو۔ اللہ ہے۔ ݙینہہ رات دا مالک۔ اللہ ہے۔ ہر موسم نال کریہہ بھانویں برسات دا مالک۔ اللہ ہے۔ اتھ خاص تے عام دا مسئلہ نہیں، ہر ذات دا مالک۔ اللہ ہے۔ ہر لوح محفوظ قلم توݨی کائنات دا مالک۔ اللہ ہے۔ آواز اچی، کائنات دا مالک۔ اللہ ہے۔ پر اللہ خود فرمان کیتے۔ ہݨ کائنات دے مالک کیا فرمائے؟ پر اللہ خود فرمان کیتے۔ اچھا۔ کوئی بزم سرود اچ نہ آندی۔ او محبوب نہ ہوندا نور تیݙا، کائنات وجود اچ نہ آندی۔ واہ، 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 واہ۔ اور ہݨ وقت ای ہوش سنبھال اپݨے، ہن ستے بھاڳ جڳیندا ڄل۔ واہ، واہ۔ ہر چوک چوراہے خوش تھی کے محبوب دا شان سݨیندا ڄل۔ اوئے میلاد مناوݨ جرم تاں نہیں۔ بے شک۔ قرآن دے ورق پھلیندا ڄل۔ واہ، واہ۔ او جے کہیں جا تے رب روک ݙتے، اوہا آیت ڳول ݙکھیندا ڄل۔ او تیکوں سدھ نی کہیں دا ناں کہیں جا، کوئی چیندے نال طلب چیندے۔ اوئے او لڄپال کریم ہیوی، جیندے ناں دیاں قسماں رب چیندے۔ واہ، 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 واہ۔ تساں چپ کر کے اے ڳالھ میݙی کوں سݨے، میکوں کوئی تہاݙی واہ واہ ضرورت نہیں، میݙی ڳالھ سݨو، صرف غور دی، تہاݙی توجہ دی میکوں ضرورت ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی ڳالھ تساں سمجھ ویسو، ایہو لکھ ہے۔ بسم اللہ۔ یہ کیسی منزل ہے میرے دل کی، خیال کیسا یہ چھا رہا ہے۔ واہ واہ۔ میں جس کی صورت پہ مر مٹا ہوں، وہ میری صورت میں آ رہا ہے۔ واہ واہ، واہ واہ۔ میں جس کو سمجھا تھا لامکانی، میں جس کو سمجھا تھا لامکانی، مکاں میں اترا تو ایسے اترا۔ اچھا۔ میں جس کو سمجھا تھا لامکانی، مکاں میں اترا تو ایسے اترا۔ یہ میرا ہونا نہیں ہے میرا، وہ اپنا ہونا بتا رہا ہے۔ واہ، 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 واہ۔ وہی ہے اول، وہی ہے آخر، وہی ہے باطن، وہی ہے ظاہر۔ واہ، واہ۔ وہی ہویدا چہار جانب، وہی نظر میں سما رہا ہے۔ آہا، آہا۔ وہ لاکھ پردوں میں رہنے والا، وہ لن ترانی بھی کہنے والا۔ واہ۔ وہ لاکھ پردوں میں رہنے والا، وہ لن ترانی بھی کہنے والا، مجھی میں اپنا پتہ بتا کر مجھی میں جلوے دکھا رہا ہے۔ واہ، واہ، واہ۔ میں راز اس کا، وہ راز میرا، میں اس میں گم ہوں، وہ مجھ میں گم ہے۔ واہ، واہ۔ وہ میری صورت میں اپنا قصہ زباں سے میری سنا رہا ہے۔ واہ، واہ۔ میں راز اس کا، وہ راز میرا، میں اس میں گم ہوں، وہ مجھ میں گم ہے۔ وہ میری صورت میں اپنا قصہ زباں سے میری سنا رہا ہے۔ یہ میں نہیں ہوں، یہ میں نہیں ہوں، یہ کون بولا؟ صدا ہے کس کی؟ واہ، واہ۔ یہ میں نہیں ہوں، یہ میں نہیں ہوں، یہ کون بولا؟ صدا ہے کس کی؟ وہ میں و تو کا جہان بن کر جہاں کو خود ہی بسا رہا ہے۔ واہ، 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 واہ۔ جب اپنی ہستی میں گم ہوا تو، جب اپنی ہستی میں گم ہوا تو ہوئی یہ عقدہ کشائی سبقت۔ جب اپنی ہستی میں گم ہوا تو ہوئی یہ عقدہ کشائی سبقت، وہ میری صورت میں اپنے چہرے سے اپنے پردے ہٹا رہا ہے۔ واہ، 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 واہ۔ یہ کیسی منزل ہے، قطرہ پاݨی، سمندر وی پاݨی ہوندے۔ آہا۔ توجہ ہے؟ قطرہ پاݨی۔ قطرہ پاݨی، سمندر وی پاݨی ہوندے۔ فرق ہے مرتبہ، ذات ہک ہوندی ہے۔ آہا، واہ، واہ۔ توجہ ہے، قطرہ وی تاں پاݨی ہے تے سمندر وی پاݨی ہے۔ واہ، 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 واہ۔ مرتبتاً فرق ہے پیا، او قطرہ سݙیندا پئے، او سمندر سݙیندا پئے، مرتبتاً فرق ہے۔ واہ، واہ، واہ۔ لیکن ذات تاں ہک ہے، اوہی پاݨی تے اوہی پاݨی۔ واہ، واہ، واہ۔ ہݨ غور کریسو، قطرہ پاݨی، سمندر وی پاݨی ہوندے۔ فرق ہے مرتبہ، ذات ہک ہوندی ہے۔ قطرہ خود کوں سمندر تصور کرے۔ اچھا، اچھا، اچھا۔ توجہ ہے؟ قطرہ۔ ہیوں لا قید قلندر۔ ڳالھ توں میری سوئی تساں موڑ چھوڑی ایندے۔ قطرہ پاݨی، سمندر وی پاݨی ہوندے، فرق ہے مرتبہ، ذات ہک ہوندی ہے۔ واہ، واہ، واہ۔ قطرہ خود کوں سمندر تصور کرے، فرق مٹ ویندے، کائنات ہک ہوندی ہے۔ قطرہ خود کوں سمندر تصور کرے، فرق مٹ ویندے، کائنات ہک ہوندی ہے۔ جیویں قطرے سمندر دی ہک ذات ہے، آہا۔ ایویں بندہ خدا بات ہک ہوندی ہے۔ فرق ہے مرتبہ، بندے اور رب دے در، توجہ کریسو۔ فرق کیا ہے؟ فرق ہے مرتبہ، او وی دوری کنے۔ اچھا۔ تھیوے دوری جدا، جھات ہک ہوندی ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ توجہ ہے؟ واہ، واہ، واہ۔ جیلے دوری جدا تھئے، ول ہیں میم وچوں الف نہیں نظر آیا۔ آہا، واہ، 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 ہاں؟ واہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ the result کیا ہے؟ نتیجہ کیا ہے؟ اوہ اللہ ہے۔ صحیح۔ سمجھ آندی پئی ہے ڳالھ دی؟ اوئے ہیں، ایہو جیڑھا نا، ہیں میم دے وچوں الف کوں ݙیکھݨے، پاوݨے۔ واہ، واہ۔ تے ساری کھیݙ اتھائیں تھیوݨی ہے۔ ایندے اوں مشکور بہشتی لکھیا، مشکور جے ہووی اکھ سسی دی، تیکوں کیچ وی کعبہ ݙسے۔ جیکر ہووی اے دوئی مٹ پووے، تاں ولا کیا تھیندے؟ ول من تو شدم تو من شدی، من تن شدم تو جان شدی۔ آہا۔ تا کس نہ گوید بعد ازیں من دیگرم تو دیگری۔ واہ، واہ۔ تاں کیا قطرہ پاݨی، سمندر وی پاݨی ہوندے، فرق ہے مرتبہ، ذات ہک ہوندی ہے۔ قطرہ خود کوں سمندر تصور کرے، فرق مٹ ویندے، کائنات ہک ہوندی ہے۔ جیویں قطرے سمندر دی ہک ذات ہے، ایویں ہک بات ہے، ایویں بندہ خدا بات ہک ہوندی ہے۔ فرق ہے مرتبہ، او وی دوری کنے۔ تھیوے دوری جدا، جھات ہک ہوندی ہے۔ سجدہ آدم وی پیغام روز ازل، توجہ۔ آہا۔ مہر صاحب توجہ کرو، سجدہ آدم وی پیغام روز ازل، قطرے اندر سمندر کوں ݙیکھݨ دا ہا۔ آہا، واہ، واہ، واہ۔ آدم علیہ السلام تے جو سجدہ کرایا ڳئے۔ واہ، واہ، واہ۔ توجہ ہے، انہاں دی طرف جو سجدہ کرایا ڳئے، کہ ایں صورت دے اتے تاں قطرہ ہے۔ آہا۔ تے سمندر کون آ؟ او آکھے، میکوں سجدہ تھیندا پئے۔ توجہ ہے؟ واہ، واہ۔ صورت اے ہے، تیݙی ہے، کݙہیں اپݨے آپ کوں تاں ݙیکھ چا۔ آہا، آہا۔ ہیں، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی۔ آہا۔ تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن۔ آہا، آہا، واہ، واہ۔ ہیں، سجدہ آدم وی پیغام روز ازل۔ آہا۔ قطرے اندر سمندر کوں ݙیکھݨ دا ہا۔ آہا۔ او ویلا اوہو تاں مٹی اندر کھیݙدے، مست روح دے قلندر کوں ݙیکھݨ دا۔ آہا۔ واہ، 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 واہ۔ ویلا اوہو تاں مٹی اندر کھیݙدے، واہ، واہ، واہ۔ مست روح دے قلندر کوں ݙیکھݨ دا۔ مرشد توجہ۔ کیا بات ہے یار۔ روح قلندر تاں مستی اندر یار جی، آیا مٹی دے پا کے ہے چولے اتھاں۔ اچھا، ہاں، ہاں۔ اے جیڑھے سارے جتنے تہاݙے سارے جسم ہن، اے پاݨی، مٹی، اڳ، ہوا دا لباس پاتی ودن، اے تہاݙا ساݙا روحاں۔ اے ہر کہیں دے اندر روح کھڑی ہے، روح کون ہے؟ امر ربی ہے۔ واہ واہ۔ کہیں دا؟ امر رب دا۔ توجہ ہے، کݙاہیں دی جھاتی ماری وے۔ اے تاں پاݨی، مٹی، اڳ، ہوا دا لباس پاتی ودن تہاݙے ساݙیاں روحاں۔ واہ واہ۔ ہݨ توجہ کریسو۔ روح قلندر تاں مستی اندر یار جی، آیا مٹی دے پا کے ہے چولے اتھاں۔ آہا۔ کوئی تاں اندر دا واقف ہووے آ کرئیں، روح قلندر دے ٻہہ راز کھولے اتھاں۔ آہا، واہ، واہ، واہ۔ دید ہر کہیں دی پوندی ہے مٹی توݨی۔ اچھا۔ ایہا مٹی تاں پیندی ہے رولے اتھاں۔ واہ، واہ۔ کاسہ مٹی دا، بازار مٹی دا ہے۔ واہ، واہ۔ مٹی خیرات مٹی دی ڳولے اتھاں۔ آہا۔ او رنگی مٹی ہے رنگ پور اندر دوستا۔ اچھا۔ اے جہان رنگیں بھریا وی، اے رنگ پور وی۔ چودھار اسماء و صفات دی کھیݙ ہے۔ آہا۔ سمجھ آئی وے ڳالھ کوں؟ او رنگی مٹی ہے رنگ پور اندر، تے رنگی مٹی یا مٹی رنگی کھڑی ہے۔ اے حسن تہاݙے جیڑھا صورت ہے نا، تہاݙا جیڑھا حسن ہے، اے کیا ہے؟ اے مٹی رنگی کھڑی ہے۔ توجہ ہے؟ آہا۔ اے اصل اسم یا جمیل توں ذات ہے، تے اوندے اوں اسم یا جمیل دی کرن دی، اوں سجھ دی کرناں جتھاں جتھاں پیاں کھڑین، جیڑھی جیڑھی مٹی دی مورت تے اوہا سوہݨی کھڑی لڳدی ہے۔ واہ واہ۔ اصل ڳالھ تاں اے ہے نا سئیں، کرن تاں اوندی آندی پئی ہے۔ ہݨ توجہ، رنگی مٹی ہے رنگ پور اندر دوستا۔ کیا ہے؟ روح قلندر تاں مستی اندر، یار جی آیا مٹی دے پا کے ہے چولے اتھاں۔ کوئی تاں اندر دا واقف ہووے آ کرئیں، روح قلندر دے ٻہہ راز کھولے اتھاں۔ دید ہر کہیں دی پوندی ہے مٹی توݨی، ایہا مٹی تاں پیندی ہے رولے اتھاں۔ کاسہ مٹی دا، بازار مٹی دا ہے، مٹی خیرات مٹی دی ڳولے اتھاں۔ او رنگی مٹی ہے رنگ پور اندر دوستا، رانجھا رنگ دی حقیقت ڳولیندا ودے۔ آہا، واہ، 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 واہ۔ او جو ہے، رنگی مٹی ہے رنگ پور اندر دوستا، رانجھا رنگ دی حقیقت ڳولیندا ودے۔ او ہیر تاں بس بہانہ ہے دھرتی اتے، اپݨا چہرہ ہے جیکوں تکیندا ودے۔ آہا، واہ، واہ، واہ۔ ہیر تاں بس، تہاݙی سماعتیں کولوں ڳالھ میرے خیال تے ڈھیر سارے لوگاں کولوں ٻاہر آئی۔ واہ، واہ۔ میں آخری ڳالھ کراں۔ بسم اللہ۔ بکھا ہے اکھیں کولوں، پیٹ کولوں بکھا ہے، اکھیں کولوں اندھا ہے، محتاج ہے، رستے تے ٻیٹھے، قافلہ آندا پئے، نال آلے ساتھی کوں آہدے معلوم تھیندے کوئی قافلہ ہے، جیلے سالار کافراں نال آوے، میکوں ہتھ لاویں، میں صدا کرݨی ہے روٹی دی۔ توجہ ہے؟ میں بکھا ہاں، میں صدا کریساں۔ سالار قافلہ نال آ ڳئن، اڳیں تاں او دنیا داریں کولوں منگدا ہا نا، اڄ اوکوں اے پتہ کائنی جو اڄ سالار قافلہ کون ہے۔ کون ہے؟ واہ، واہ۔ اڄ سالار قافلہ، شاہ صاحب بیان کھڑے کریندے ہن جو کمبر جیڑھی مہار ݙے ڳیا ہا۔ آہا، آہا۔ اوہا ڳالھ میں کریندا پیا، توجہ ہے؟ آہا۔ اڄ سالار قافلہ حضور، اپݨا قافلہ خود آپ مولا علی پاک سئیں۔ بے شک۔ او نال جیلے آپ آئن تے اوں نے ہتھ لائے اوں محتاج کوں، ݙوجھے بندے ݙسے بھئی سالار آ ڳئے، اٹھی کھڑے۔ اوں آکھے قافلے آلیو، بکھا ہاں، روٹی دا سوال ہے۔ اوں کوئی عجب انداز اچ اوں فریاد کیتی ہے، اوں دھاں کیتی ہے کہ او دعا کرو منگݨ دے ڈھنگ آوے۔ آہا۔ توجہ ہے؟ آہا۔ کہیں کہیں ویلے بندہ ایویں ایویں ڳالھ کریندے تے منگدا کوئی ایہو جیہا انداز اچ جو پر ایویں پتہ لڳدے جو جگر پھٹدے ایندا۔ اوں نے وی کوئی ایہو جیہے انداز اچ گفتگو کیتی، درد بھری، سوز بھری۔ اوں آکھیا، قافلے آلیو، بکھاں، روٹی دا سوال۔ سرکار مولا کائنات یکدم ایویں رک ڳئن، اوندی اوں سوز بھری کوک تے اوں فریاد دے اتے۔ واہ واہ۔ رکین تے فوراً پچھاں ݙٹھے نے تے پچھوں کون؟ او قطار ہے، قافلہ ہے، انہاں دے سالار کون؟ آپ ہن۔ تے قطار جیڑھی ہے، اوں پوری اٹھیں دی جیڑھی ہئی، اوندی مہار حضرت کمبر دے ہتھیں ہے۔ واہ واہ۔ آپ نے پچھاں ݙٹھے، فرمائے نے، کمبر! جی حضور۔ فرمائے نے، جلدی کر ایکوں روٹی ݙے۔ اوں نے عرض کیتی، ہݨ او تاں ݙے ݙیوݨی چاہیدی ہے انہاں کوں روٹی۔ حکم سئیں دا جو تھی ڳیا، لیکن کمبر وی اے ڄاݨدے ہن کہ میرے مرشد دی سخاوت دا اڄ کائنات کوں پتہ چلے جو کتنے بڑے سخی ہن۔ پتہ انہیں روٹی، آپ سرکار جو فرمایا، کمبر ایکوں جلدی کر ایکوں روٹی ݙے۔ عرض کیتی، سرکار روٹی تاں صندوق اچ ہے۔ سرکار فرمایا، کمبر دیر نہ کر، ایکوں صندوق ݙے چا۔ عرض کیتی، سرکار صندوق تاں اٹھ تے لݙیا کھڑے۔ سرکار فرمایا، کمبر دیر نہ کر، ایکوں اٹھ ݙے چا۔ عرض کیتی، سرکار اٹھ تاں قطار اچ ہے۔ سرکار فرمایا، کمبر دیر نہ کر، ایکوں قطار ݙے چا۔ تے حضرت کمبر قطار دی مہار ݙتی اوندے محتاج دے ہتھیں، آپ روانہ تھی ڳئے۔ کافی دیر بعد جیلے آپ دی بارگاہ اچ پئے، سرکار فرمایا، تساں کݙے ٹرے ڳئے ہاوے؟ اگر جناب دی سخاوت دی جیڑھی موج ݙٹھی سے، ساکوں اے خیال ہے کہ قطار تے مہار دے نال ساکوں وی نال نہ ݙے چھوڑو۔ جو اساں ولا جناب کولوں تاں جدا نہ تھیوݨا چاہندے ہاسے۔ تاں میں عرض کیتے، علی کوں قطرہ نہ سمجھیں صاحب، علی سمندر کمال دا ہے۔ واہ، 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 واہ۔ توجہ ہے؟ علی کوں قطرہ نہ سمجھیں صاحب، علی سمندر کمال دا ہے۔ علی کوں باطن دا میر سمجھیں، علی تاں رہبر کمال دا ہے۔ واہ واہ۔ ہے شیر یزداں لقب دا مالک، آہا۔ نبی دا دلبر کمال دا ہے۔ علی بظاہر تاں فاقہ کش ہے، مگر تونگر کمال دا ہے۔ واہ واہ۔ علی دی طاقت میں کیا ݙساواں، اے ٻݙے ٻیڑے وی تار سڳدے۔ آہا۔ او تیکوں قیامت دا خوف کھا ڳئے، علی قیامت کوں مار سڳدے۔ واہ، واہ، واہ۔ اور آخری ڳالھ، علی دا میں شان کیا ݙساواں۔ واہ، واہ۔ علی ہے اعلیٰ عظیم تر ہے۔ علی حقیقت دے ہر صحیفے دا بعد مدنی پیامبر ہے۔ واہ، واہ۔ علی طریقت دے راہ رستے دا پیر کامل تے راہبر ہے۔ علی شریعت دے ایں شہر وچ تمام لوکاں توں معتبر ہے۔ آہا۔ جیندے اساں مولا اوندے علی مولا، توجہ ہے، علی شریعت دے ایں شہر وچ تمام لوکاں توں معتبر ہے۔ او علی دا میں شان کیا ݙساواں، توں آپ کعبے دو کر نگاہ ہے۔ واہ واہ۔ او علی دے ڄمݨے دی جاہ ہے جیڑھی، جہان سارے دی سجدہ گاہ ہے۔